السلام علیکم، محمد فاروق ریاض. اور بھائی سب خیریت سے ہیں؟ میری دل سے دعا ہے کہ سب بھائی خیریت سے ہوں. اور بھائی صبح صبح دا وقت ہے سر، تے ماشاءاللہ بڑا ٹھنڈا موسم ہے. جیکٹاں پائی دیاں، جرسیاں پائی دیاں، چادراں لئی دیاں نے. تے ماشاءاللہ سیر کرن واسطے نکلے ہیں، تقریباً 6:30 دا ٹائم ہے صبح. تے ماشاءاللہ دھند بھی پئی دی ہے، تہانوں وہانے ہیں دھند. تے موسم بہت پیارا ہے. دیکھو دھند پئی دی ہے بھائی جان. اسمان دیکھو کیسا ہے. تے او سامنے سورج پھٹنے کی کوشش کر رہا پیا. او سامنے جتھے چٹے آئی ہے اتھے سرخ سرخ ہو رہا سورج. ماشاء اللہ کنگا جوان ہو ڈہ پیا نے. بس سر نماز پڑھ کے اسے اس ویلے تھوڑی سیر کری دا، تے پھر کوئی اپنا کاروبار کری دا. تہانوں موسم دا نظارہ بہا رہے ہیں. او سامنے سرخ ہو گیا. سورج انشاءاللہ نکلے گا. جی ہریالی پنجاب چ، ہریالی سر، ہر جگہ ہریالی. جدھر مرضی کیمرہ مارو ہر جگہ دے ہریالی ہے. لو سر جی ساری سیر بھی مکمل ہو گئی ہے. تو ہوں بکریاں کڈنے، بکریاں پٹ شٹے پانے ہیں. تے پھر ہور کوئی کاروبار کرنے ہیں انشاءاللہ. جی باہر کھڑنا ہے نا ہوں جدہ فصل لوگ کھا رہے ہوں ماشاء اللہ کھا رہی پٹھے پائی رہا ہے اب پٹھے پائی رہا ہے سرے دا سرے دا ناشتہ تیار ہو گیا ساڑیاں بکریاں دا آج انہوں کی ویچو پاک کے کھا رہے ہو دیکھو جی
لو جی ساڈیاں بکریاں دا ناشتہ تیار ہو گیا سویرے سویرے ماشاءاللہ جنے مرضی پٹھے کھان شیرو کی گل ہے شیرو اگے پٹھے کٹ نے دا سر تسی بھی کھاؤ کیوں پریشان ہوندے ماشاءاللہ یہ ساڑھے چھ جانوار نے یہ کیا پٹھا ہے رانی اے ببو ہے اے دو شیرو نے ایک کالا ایک چٹا اے دو چھوٹیاں لے لیاں نے لو جی خشک پٹھے کھادے نے پانی بھی ڈاہ رہا ہے لو جی رانی نے بھی پانی پی لیا تے بوبو نے بھی پانی پی لیا ہوں پی لیا پٹھے شٹے بھی کھا لے پانی بھی پی لیا ہوں ان شاء اللہ انہوں تھوڑی جی کھلے چ بندنے بوبو بڑا پانی پیندی ہے جی رانی پانی کٹ پیندی ہے بوبو بڑا پانی پیندی ہے لو سر دو جانور ہے بج گئے نے کھلے چ ہوں فرن ترن کڑی بوبو ہے بنی ہے دو شیرو رانی تے شیرو ہے بندے نے دوے ایک شیرو کھلا رہندا جی 24 گھنٹے 24 گھنٹے کھلا رہندا دنے دنے